جتوئي برادري هو، جاگراڻي برادري هو، ڪهڙي به قوم جو آهي، مان ٻانهون ٻڌي ڪري توهان کي منتون ٿو ڪيان، هن قرآن جو ڍوئي ٿو ڏيانو، جڏهن ڌاڙا ڪيو، ڦر ڪيو، موبائليون کسو، ڏوڪڙ پئسا کسو، پر گولي نه هڻجو، توهان کي ڇا خبر ان جا ٻچڙا پويان هوندا، جيڪو ڪمائي ڪري ويچارو کير کپائي ڪري پنهنجي معصوم ٻچڙن جي لاء ٻه ٽي رپيا کنيو ويندو پيو آهي، پوء گولي هڻي ماري ڇڏيندا هونس، توکي ڇا خبر آهي ان هڪڙي جي موت سان پنج ڇهه ٻارن جو موت ٿي ٿو وڃي، يتيم ٿي ٿا وڃن ٻارڙا، بيواهه ٿي ٿي وڃن عورتون، امڙيون روئن ٿيون، پوڙها بابا ٿا روئن، جن جو چيلهه ٽٽي ٿو پيو. مان ٻانهون ٿو ٻڌان اڄ پيغام ڏيو ڪچي وارن کي، خدا جو واسطو اٿو ظلم نه ڪيو، اها بيغرتائي ته نه ڪيو، معصوم ٻارن کي ڦري جنجير ٻڌي زنا ڪري ان جا وڊيا ٿا توهان وائرل ڪيو، ان جي اما ڏسي ٿي ڇا ان جي اما جي دل مان گذرندو؟ هينئر ٻه ٽي ڏينهن گذريا توهان جي اسان جي ڪچي جي علائقي ۾ معصوم ٻچڙي سان زنا ڪيو، پيرن ۾ جنجير ٻڌي ڪري ان جي اما ڏسي ڪري دانهون پئي ڪري روئي پئي، الله اها ڏينهن نه ڏسان، اڳ ۾ موت ڏيئي ڇڏي ها، ان جو پوڙهو بابو ٿو روئي پيو، اها بيغيرتائي ته نه ڪيو، مسلمان آهيو يار، قلبي وارا آهيو، نبي جا امتي آهيو، اهو ظلم ته نه ڪيو، ڪم از ڪم مان ٻانهون ٿو ٻڌان، منتون ٿو ڪيان، قرآن جو واسو ٿو ڏيان، ڪنهن جا ٻچڙا نه ايذايو، پوڙهي پيء ماء کي نه روئاريو، او دنيا وارو الله اڪبر ڪبيرا، اهو به زمانو محمد عربي جو زمانو صلي الله عليه وسلم جو، هڪڙو معصوم ٻار حضرت زيد بن حارث رضي الله تعالٰي عنه، ڌاڙيلن ان کي پڪڙيو، ڊاڪن ان کي پڪڙي مڪي جي گلين ۾ بازار ۾ وڪڻي ڇڏيائون. اما خديجة الڪبريٰ ان کي خريد ڪري محمد عربيء جي قدمن ۾ ڏنائين، چي يا رسول الله ان غلام کي معصوم ٻار حضرت زيد ننڍڙو ان کي مان خريد ڪيو آ، مان پنهنجي لاء نه ٿي رکان، سائين توهان جي خدمت ۾ هجي، غلامي ۾ هجي. ٻڌو دنيا جا مسلمانو، اهو خريد ڪيل ٻار حضرت زيد نبي جي غلامي ۾ آيو آ، ان کي پيء ماء ياد ايندو هيو، حضرت زيد روئيندو هيو، ڊانڊون کائيندو هو، پر جڏهن نبي جو پيار مليس، محبت مليس، شفقت مليس، پيء ماء کي وساري ڇڏيائين، چي يا رسول الله توهان جهڙو پيار، توهان جهڙو محبت، الله اڪبر ڪبيرا، او دنيا وارو توهان ٻچا کڻو ٿا پرايا، ڪم از ڪم ان سان پيار ته ڪيو، محبت ته ڪيو، ظلم نه ڪيو، ڪٽيو نه، بدفعلي ته نه ڪيو، ظالمو اهو ته ظلم نه ڪيو، پهريان ته ظلم نه ڪيو، ڌاڙا نه هڻو، جيڪڏهن هڻو ٿا نبي جا امتي آهيو، پنهنجي نبي جي فرمان ڏي نظر ڪر. حضرت زيد نبي جي غلامي ۾ رهيو، ننڍڙو وڏو ٿيو آهي، پيء ماء کي پتو پيو، مٽن مائٽن کي پتو پيو، مڪي ۾ محمد عربيء جي غلامي ۾ اسان جو ٻچڙو جنهن کي ڌاڙيل ڊاڪو کڻي ويا، پوء ان جا پيء ماء آيا، وارث آيا، محمد عربي وٽ آيا، جو پئسن جا ٻورا ڀري آيا، چيو يا رسول الله اسان جو ٻچڙو زيد غلام ناهي، اسان جو ٻچڙو آ، ڌاڙيل ڊاڪو کڻي ويا، وڪڻي ڇڏيائون، سائين پئسا کپن ته پئسا وٺو، ٻچڙو اسان کي ڏيو. هي امان روئي ٿي پئي، بابو روئي روئي حال هيڻا ڪري ڇڏيائين، يا رسول الله اسان جو ٻچڙو کڻجي ويو آ، غيب ٿي ويو آ، اسان آيا هون اسان کي واپس ڏيو. منهنجي نبي سائين ان جي پيء ماء جي روئڻ کي ڏٺو، حضرت زيد کي گهرائينس، پٽ هيڏي آ، جيڪڏهن تون وڃڻ چاهين ٿو پنهنجي پيء ماء سان، مون کي پئسن جي ضرورت ناهي، توکي آزاد ڪري ڇڏيان. ٻڌو ڪچي جا ڌاڙيلو، ڊاڪو! معصوم ٻار سان نبي ايڏو ته پيار ڪيو، ايڏو ته محبت ڪيو، روئي ڪري سالن جا سال پنهنجي پيء ماء کان جدا هيو، پيء ماء جي ياد به اچيس پيو، پر اچانڪ سالن کان پوء ملاقات ٿي آ، پيء ماء وارثن سان ٿي آ، چاچن مامن سان ٿي آ، اهي روئن پيا. حضرت زيد رضي الله تعالٰي عنه کي ڏسي هيئن هٿ کولي ڀاڪر جي لاء پين چون پيا، يا ابني يا زيد، هلي آ تنهنجو بابو اچي ويو آ، تنهنجي امان اچي وئي آ. حضرت زيد پنهنجي پيء ماء ڏي به ڏسي ٿو، پنهنجي محبوب نبي ڏي به ڏسي ٿو، نه اڳتي ٿو وڌي نه پوئتي، وچ ۾ بيٺو آ، سڏڪر ويا، اکين ۾ پاڻي اچي ويس. او دنيا وارو، سالن جو وڇڙيل هيو، پنهنجي پيء ماء ڏي نه ويو، رڙ ڪري محمد عربي جي قدمن تي ڪري پيو، چي يا رسول الله، پنهنجي پيء ماء کي ڇڏڻ جي لاء تيار آهيان، مٽن مائٽن کي ڇڏڻ جي لاء تيار آهيان، پر تو جهڙي سائين کي ڪيئن ڇڏيان، رحمت للعالمين کي ڪيئن ڇڏيان. فرمايو وما ارسلناک الا رحمت للعالمين. چو سبحان الله، نعرو هڻي ڪري چو سبحان الله. نعرہ تڪبير، شان محمد مصطفيٰ، شان صحابه، شان اهل بيت، نعرہ تڪبير. هي مسلماني آ اهو اغوا ڪيل ٻار حضرت زيد نبي جو پيار ۽ محبت مليس، اغوا ٻين ڪيو انهن وڪرو ڪري ڇڏيو، ان دور ۾ غلام خريد ڪندا ها ماڻهو، نبي جو پيار ۽ عشق ۽ محبت ملي ويس، پنهنجي پيء ماء کي ڇڏڻ برداشت ڪيائين، پنهنجي محبوب مٺڙي نبي کي برداشت نه ڪيائين ڇڏڻ، پوري زندگي نبي جو غلام ٿي ڪري رهيو. اڄ معصوم ٻچن ۽ ٻارن کي اغوا ڪري بدفعليون ٿا ڪيون، شرم ڪيو، غيرت ۽ حياء ڪيو. ۽ هاڻي ڪنڌڪوٽ، ڪشمور، تنگواڻي جي علائقي ۾ به معصوم ٻارڙا کڻين ٿا. هڪڙو هينئر ننڍڙو معصوم ٻار روئي پيو، دانهون پيو ڪري. صغير ٻچڙو، اهو هينئر بکراڻي قوم جو، مسرور نالو هيس ان جو، هينئر بازياب ٿيو آهي. اڄ هڪ مهيني کان اڳ ۾ ننڍڙو ٻار کڻي ويا، پئسن جي بک جي ڪري پيء ماء دانهون پيا ڪن. اهو معصوم ٻار رڙيون پيو ڪري، چيخون، الله جو عذاب تڏهن ته اچي ٿو، تڏهن ته اهي برساتون، ٻوڏ، سيلابون، بيماريون پيا اچن. اڳي چئو گڊو ۽ ڪشمور جي علائقي ۾ پٺاڻ جي معصوم ٻارڙي کي کڻي ويا، هاڻي اهو چڪر هلي ٿو پيو. دوستو عزيزو، الله سائين ٻه هٿ ڏنا آهن، اکيون ڏنئي، ڇا جي لاء؟ ڪمايو، حلال ڪمايو، حرام کان بچو. يا ٻارن کي اغوا ڪري دلالي کائڻ حرام آ، زنا کان به وڏو گناھ آ. او دنيا وارو، سوئر ۽ خنزير جي رت کان به وڌيڪ حرام ٿو. ڪي معصوم بي گناهن کي قيد ڪري، ڪٽي ڪري بدفعلي ڪرين ٿا پيا. ٻڌو دنيا وارو، ان نبي جا امتي آهيو، خدا جو واسطو اٿو اهو ظلم ڇڏيو، آخر توهان کي به مرڻو آ، نبي کي منهن ڏيکارڻو آ. اسان عالم مولوي خير خواهه آهيون توهان جا، سڀني جا، ڪچي وارن جا ته پڪي وارن جا. اسان جون ته منت آ الله جو قرآن آهي. جهيڙا جهڳڙا نه ڪيو، امڙن جون جهوليون خالي نه ڪيو، صبر ڪرڻ سکو، ڇو ته اسان جو نبي صابرين آهي، پيار ڪرڻ وارو آهي، رحمت للعالمين نبي آهي. قرآن رحمت وارو مليو، نبي به رحمت وارو مليو. تڏهن ته ڪنهن الله واري چيو، چي دنيا ڪي ڪتابون ۾ قرآن چمڪتا هي، قرآن ۾ الله ڪا فرمان چمڪتا هي. ٻئي هٿ مٿي ڪري چئو سبحان الله. قرآن ۾ هدايت آ. الله اڪبر ڪبيرا. اڄ واعدو ڪر ته انشاء الله قرآن پڙهنداسين وڏي آواز سان.